اش كيتشو النبي سوز طرب ياد اش كيتشو سو الشهر انور بيون ياد اش كيتشو الدم سو الدم دعاء بيون ياد اش كيتش بني احسان فراموش يدي كان ربي حاد يوم الوزم اشي ومري تمس غلوي بي كارن نبي انا اش جنة تجوات رب سو تعرف كرنو تبي سعيد زندگي بدلال اگر نبي يهو اش آسانا بطر بيتكين آسانا تجوا خوش اشتا آسان بيدرن بيت تجوا خوش اشتا آسان سات خدا اچ آق خدا مود بود وشيل چو رسول اکرم رب از نبي رب شکر اچ چا آقو ایمان اچ چا آق خالق اچ چا آق مالك اچ چا آق رازق اچ رازي رب نبي صبر کرنو چون تعرف سو نبي چاہش میں ناراض وچو اش کس بچائی تیم سی ناراض گیرش رب سی ونو دبوس ربا نبی صبر مصور پانے کے اچھن سا زبان اچھن اپو زیاون پیٹ اچھن دوک سائن چشم چھنا پاک رب اس میں ربا پانے ونو دبوس یا رسول اللہ سب وائی کرو سیتی ماں اش کر بیوا پھائی کرنا اش کیا پارتو اچھے رات وران کرت اچھے انٹرنیٹ اس پر وچ کوتا تو وات مت کوتا اچھے نبی اچھے تو ود مت کوتا اچھے شراب چو کوتا وات مت کوتا اچھے نبی اچھے افسوس اچھے کت کڑ زندر اس کے جی سے بغاوت تمس نبی اس کر جوانو بلائی لگو گل سو گلت نبی اس کر وفا نبی اس کر وفا جوانر کر راج جوانر کر راج چشمر کر راج چو امانت جوان چو امانت چشم چو امانت راش کرو دوس نبی ون بگا قبر مس میرا امتی آ رہا ہے میرا روحانی بیٹا آ رہا ہے الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین وعلى آله وأصحابه أجمعين أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر وقال النبي عليه الصلاة والسلام من قام ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه وما تأخر أو كما قال عليه الصلاة والسلام رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين يا فتاح يا فتاح يا فتاح اللهم صل على سيدنا محمد
وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم. تزدكيت. تيجي شنو؟ وين شيء يبغى نظر؟ اسمعون. بے حد حمد و ثنا ربی ذوالجلال اسکن امش با ایمان بنوی بے شمار درود و سلام برزات خیر الانام حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہندس مبارک مقدس مطہر منزہ بابرکت ذات اقدس اس پہ قرآن پاکس منز چھو آکھ سور شریف سورة القدر یس عجیب و غریب چھو قرآن پاک چھو گر سوری عجیب و غریب کان کا سور شریف کان کا آیت مبارکہ جادہی پہن عجیب فضل و اعتبار سورة قدر کارگو نزل اچاک بیک گراؤنڈ اچاک وجہ ایک ساتھ اے صحاب صبن مز تشریف فرما رسول اکرم صلی اللہ علیہ وسلم نبی اکرم صلی اللہ علیہ وسلم و قربت بنی اسرائیل کس ایک شخص سن تذکر کیا تذکر کرک فرمک صحابہ بنی اسرائیل اس مزوس آخ شکت تیمی حاصل کر ساسس ریتس جہاد کیا کرن اللہ اکبر یل صحاب صبح بوز تیمن تطل نیر سبحان اللہ کیا عقل گئے خوران خود گوک حرس کیا گوک صاحب صبن اس عادت مبارکہ تمن اس عملن ہوند حرس کیا اسک تمن گو رشک کہ اشت کر ہاو یہ سا عمل ایک اس حدیث پاکس میں جو رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو ایک اس بنی اسرائیلی کے شخص سن تذکر فرمو صحابہ ساسس رتس پڑیتے میں راتس نفل کیا اس پڑھن دو سوز جہد کر صاحب صبن گو رشک اشت کر ہاو مگر اشن تیسا عمر ایما چھے بینی اسرائیل اس چھے اللہ تعالیٰ ہن جس میں زیت عمر تیمو ایس گسن بائلک ترہات ویری ابو ابو کار ترہات ویری ہور ترہات ساڑ ترہات دون ترہات یہ اس تیمن بلو یتچ عمر اشت گسن بائلک پندہ ویری چھنے تیمو ایس گسن ترہات پر ساڑ ترہات ویری ونسید کیا گو ایمی اس تیمن عمر آسن ساس ویری ایمی چھو تک کتابن مز اکثر بوزن مولی صاحبن نش نو علی صلی اللہ علیہ وسلم دیس قوم از دعوت ساڑن نون شتن ویرین کئی تس کالس شیطو پیٹ تری شیطو نفرون ایمان کچھو تیو چھو مغرور تا کئی تیوشتی ییت عمر اش آئی عمر دن کلیل کیا آئی دن مگر یم اشت کلیل عمری مز آمال کرو اش میل عجر تہن کھوت زیادہ کیش تیمن آئی کسرت واجن عمر کرنا آتا اش آئی برکت واجن عمر کرنا آتا امی گچ ربس ہمیش منگو ربا برکت کر آتا کیا کسرت گشن منگین مالس گشن کسرت منگین بدل کن چیز اس امی چو قرآن پاک گلتے کھولی تاچو لیکت الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا الله تعالى هنكر موت بود الله تعالى هنكر زندگي بود
تاکہ بہ وچھ تۄہہِ منٛز کُس کرِ احسن عملا. اتہِ آوا اکثر عملا کِنہٕ احسن عملا؟ کثرت نہٕ، نہ. اللہ تعالیٰ چھُ وٕچھان عمل اگر کم آسہِ مگر سۄ گژھِ آسٕنۍ اخلاص سان، مضبوط عمل. کیاہ گژھِ آسٕنۍ؟ مضبوط عمل، برکت واجِنۍ. کثرت چھنہٕ تہٕ چلان، أمِس چھِ أسۍ اکثر ونان. اللہ تعالیٰ چھُنہٕ سانہِ نٮ۪ماز گنٛزراوان، اللہ تعالیٰ چھُنہٕ سانہِ روزٕ گنٛزراوان کینٛہہ، اللہ تعالیٰ چھُنہٕ سانہِ تسبیح گنٛزراوان کینٛہہ. تیٚلہِ کیاہ؟ اللہ تعالیٰ چھُ کُنہِ ساتہٕ اکھ ادا یِوان کٲنٛسہِ ہِنٛز پسنٛد، تتھ پٮ۪ٹھ کیاہ چھُس کران؟ نہ حظ، جُنید بغدادی کُس؟ رحمت اللہ علیہ. سُہ اوس بغدادُک پہلوان. کیاہ اوس؟ پہلوان. ییٚمِس تابع سُہ کٲم اوس کران بادشاہس تابع، بادشاہ اوس فی ؤری لاگان چیلینج اکھ، چھا کانٛہہ یُس جُنید بغدادِس سۭتۍ رسلِنٛگ کرِ، کُشتی لڑِ. جُنید بغدادی اوس فی کٲنٛسہِ پہلوانس دھوٗل چڑا رہا تھا. اکہِ ساتہٕ آو نٮ۪بر، درٛاو آرڈر اکھ، جُنید بغدادِس سۭتۍ کُس لڑِ یِہُس جنٛگ، کُشتی کُس لڑِ؟ تتھ یُس یورٕ کھڑا گوٚو سُہ اوس اکھ نوتوان تہٕ کمزور انسان. تٔمۍ دوٚپ بہٕ ہسا لڑٕ کتھ سۭتۍ؟ جُنید بغدادِس سۭتۍ. ییٚلہِ نظر دِژٕکھ تٔمِس نفرس کُن، تتہِ چھُ بِچور أڑجہِ ترٛوٚنٛگُر مازا نہٕ. أمِس ووٚن ساروی لُکو، دوٚپیس ہیو اکھ گٔے بے عزتی، ژےٚ چھے انٹرنیشنل بے عزتی شاید کرناوٕنۍ، اسہِ چھُکھ ژٕ ڈانٛگن پٮ۪ٹھ نٮ۪بر کڑُن. کٕمن پٮ۪ٹھ؟ اتہِ وٕچھُن اتہِ کُس چھُ، اتہِ چھُ جُنید. کُس چھُ؟ ہیا یہِ حظ چھُ پہلوان. کھوژٕ، دوٚپنکھ مےٚ چھُ پتہ یہِ چھُ پہلوان، لیکن آپ دیکھو دیکھو اس کو میں دھوٗل چڑاوں گا. حٲران گٔے سٲری. ییٚلہِ مٲدان لوٚگ، یورٕ ووت جُنید بغدادی ییٚمہِ سُنٛد روبہٕ دبدب اوس، یورٕ ووت سُہ کمزور انسان. ووٚتھ جُنید بغدادین ترووُس گۄڈٕ اسُن، دوٚپنس ہیو ژےٚ مِلیووُے نہ کانٛہہ اورٕ، ییٚلہِ ژےٚ أڑجہِ آسے پھٹراونٕے، بدل کٲنٛسہِ سۭتۍ پھٹرٲیزِ ہا، وۄنۍ اوسا مے کھسُن یہِ تہِ ذِمہٕ؟ تٔمۍ دوٚپُس نہ نہ بہٕ پاوتھ. بہرحال لٔج کُشتی. ییٚلہِ پنجن منٛز پنجہِ رلے، یہِ کمزور تہٕ نوتوان شخص جُنید بغدادِس ونان، جُنید ژےٚ چھے پتہ بہٕ وَنے حقیٖقت کیاہ چھُ؟ بہٕ چھُس، مےٚ چھُ پتہ بہٕ چھُس کمزور، مےٚ چھُ پتہ بہٕ چھُس نوتوان، بہٕ پوشے نہٕ ژےٚ کینٛہہ، یہِ چھُ بے عزتی. مگر ژےٚ چھے پاے بہٕ کیازِ آوُس یور، بہٕ چھُس آلِ محمد صلی اللہ علیہ وسلم، بہٕ چھُس اہلِ بیتو منٛز، بہٕ چھُس اہلِ بیتو منٛز. جُنید مےٚ چھے سَتھ کورِ، کٔژ؟ تِم چھے پھاکہٕ، تِم چھِ نِکاح واژمٕژ، مےٚ چھُے نہٕ گرس منٛز کِہینۍ. مےٚ دوٚپ اگر بہٕ ہارٕ تہٕ ییٚتہِ ژےٚ سۭتۍ بادشاہ دِیم توتہِ انعام. ییٚلہِ أسۍ کِرکٹ چھِ گِنٛدان پتہٕ چھِنا ہارن والٮ۪ن تہِ دِوان تھوڑا، دوٚپنس بہٕ کھیاوناوکھ تِم کینٛہہ، اگر ژٕ وۄنۍ دپان چھُکھ بہٕ پاوتھ تیٚلہِ دِیم زیادٕ پہن بادشاہ انعام. صُبحن وۄتھٕے بہٕ قیامتس منٛز محمد رسول اللہس بٕتھِ کِنۍ، بہٕ دوٚپُس یا رسول اللہ ییٚمۍ تھوٚو چٲنِس اہلِ بیتس لاج، أمۍ تھوٚو دُنیاہس منٛز مےٚ عزت، یا رسول اللہ صٲب أمِس کٔرِو شفاعت. جُنید وَن تَتہِ ذِلت کَرِکھا برداشت؟ دوٚپُن نہ. دوٚپنس پاسِل اللہ چھُے آز پے پتھر گۄڈنِکۍ لٔٹۍ. دوٚپنس ٹھیٖک چھُ، بلاے لوٚگ سا نبیس، بلاے لوٚگ سا اہلِ بیتن، بلاے لوٚگ سا فاطمہس، بلاے لوٚگ سا حُسینس، بلاے لوٚگ سا حسنس، بلاے لوٚگ سا دیدن اولادن. نبی سٕنٛدۍ گرٕ پٮ۪ٹھے چھُ اَسہِ عزت میلیومُت، نبی سٕنٛدۍ در کے أسۍ چھِ تِہنٛدۍ فقیٖر، چھِنا أسۍ چھِ تِہنٛدۍ فقیٖر. اَکہِ ساتہٕ اوس عمر فاروق رضی اللہ عنہ، تِم ٲسۍ اَکہِ ساتہٕ خلافت کِس أکِس سٹیجس پٮ۪ٹھ، امیٖر المومنیٖن، نٮ۪برٕ کَنۍ لۄکُٹ حضرت حُسین. تٔمۍ دوٚپ مےٚ چھُ مِلُن امیٖر المومنیٖنس عمر ابن خطابس. اتہِ اوس عمر فاروق سُنٛد فرزند حضرت عبداللہ بن عمر. تِمو فرمووُس باب صٲب چھُ تھوڑا آوُر حُسین. دوٚپنس اے باب صٲبس ووٚن سانہِ گرٕکہِ خاندان کہِ صدقہٕ چھُکھ امیٖر المومنیٖن، مےٚ حُسینس دِ اِجازت انٛدر اَژنُک، ژٕ چھُکھ اَسہِ غۄلام، کیاہ چھُکھ؟ حضرت حُسینن ووٚن بچپنس منٛز پنٕنۍ کِنۍ. عبداللہ بن عمرس گوٚو نہٕ برداش، دوٚپُن أمۍ ووٚن میٲنِس مٲلِس یہِ. سُہ ژاو پنٕنِس مٲلِس نِش، دوٚپنس باب صٲبا حضرت حُسین چھُ ونان یہِ چھُ سانہِ گرُک غۄلام،
دوبنس گبرو یوانا حسین دوبنس آ دوبنس کلم تہ کاپی تول حسین دو بیت لکھت عمر ہمارے گل کا غلام ہے تاکہ میں اپنی آخرت اس مز نجات اہل بیت ہن محبت چھ ایمان کیا چھ ایمان جنید بغدادی دت پان دلت پٹ کھتی غریب جنید بغدادی شون کالچن بیزتی گئی نا بادشاہ دو بے مستریو بوٹ مال ایم من چھو میون عزت ایم من چھو سائن قوم کی عزت ایم چھو میون وقار برباد کرت اس کو جھوتے کا مالا پہنا دو جنید بغدادی سائن بوٹ نال کالچن شونگ کھوئے بیا اس رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمونے جنید مرحبا مرحبا چھو جنید چھو وطوی عزت لیکن قیامت تک دنیا میں آپ کے عزت کا ڈھنکا بجے گا انسان جنید سبن وقت اس کے دل کی دنیا بدل گئی تھی آج دیر اشمرن چھو جنید بغدادی سائنی صلی اللہ علیہ رحمت اللہ علیہ جنید نے ایسا نماز پڑھ مجھ جنید نے ایسا تلاوت کر مجھ وہ ایک پہلوان تھا لوگوں پر ظلم کرتا تھا لیکن رب سائے آخ ادا پسند احسنو عملا امی چشمن روب چھن نماز گزراون ہاں ہاں روب چھن تلاوت گزراون امی اس اقبال ونن میں نے تو تسبیح پہ گمنا ہی چھوڑ دیا میں نے تسبیح ہی توڑ دی کیوں اقبال دبن جو اللہ بن گن کے دیتا ہے میں گن کے ذکر کروں اللہ تعالیٰ چھ ادائی ون پسند امی ونن بنی اسرائیل اس عمر کثرت کیا اسک اچ برکت اچ کم عمر اس دوبک تو کریو ترہٹ نی ورن عبادت ترہٹ ہن تک چ کرے شیخ پر سات چ آسن عمر تل سا حساب کر تات مز کریو تو شونگ نو وقت گنیا پر کریو اٹھ اٹھ دد گنیا پر کیا کریو ساتن ورین تا کوتا پاش پت کریو پت کھین چ نیا پر کریو پت پیشاب پاخانہ تو وضو نیا پر تتہ بچو نماز سس لاسٹ بٹن اٹھ وری یا دہ وری کت دہنی وری نماز پڑھ جنت دی پروردگار رسول اکرم صلی اللہ علیہ وسلم یم سات بنی اسرائیل کس تمس شخص سند کیا کورک تذکر کورک صاحب سبن کو رشک کیا گوک نبی صوبس تو وس تڑپ اندر کیا میانے یمن صاحب صوبن تو میانس امتس تو میل ہن یہ عبادت نا ساسس ساسس ریتس عمل کری ات ست وت یکدم جبرائیل ربس ما گژھ برداشت پتہ وت سور کیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ حض دتو توفہ کیا دت نو تہ کیا چھو رشک کرن انا انزلناه فی لیلۃ القدر اللہ اکبر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کر قرآن نازل کیا کر شب قدر مز کت مز اللہ اکبر یعنی یس رات چھنا یت مز چھ لوح محفوظ پہ قرآن ووتمت آسمانی دنیا تین تت پہ ووت پتہ ترون ورین تھوڑا تھوڑا یہ رات یت مز قرآن چھ نازل امی چھ دپان ماہ رمضانس چھ خاص تعلقات ست قرآن پاکس ست اور یم تہ قوم یم تہ قوم انسان یم تہ مخلوقات یمو تہ قرآن پاکس عزت دت قرآن پڑھک قرآن سمجھک قرآنس دتک عزت تم قوم گئی کامیاب کیا گئی اس ما پڑھ قرآن اس وچ بت قرآنس اس کر صرف جلدس تم کس مونہ رات دہ کرس نا مونہ کرنے چھ گناہ تتھ پہ تی اجر پروردگار مگر اندر کھول صرف کرس مونہ اس ما پڑھ قرآن یل اس قرآن پڑھو اس گژھ سور کیا گژھ قرآن پران پران کونو گوی ہائے منصور علامہ اقبال شاعری مشرق مغرب جنوب و شمال ڈاکٹر سر مرشد رحمت اللہ علی علامہ اقبال اس پڑھن پن سہنس مز کلس تل قرآن کیا اس پڑھن دہے اور اسس نیرن مول والد صبح سہ کیا اسس ونان والد صبح دپان اسس اقبال تل
ولا غبرة قرآن بارد كيا قرآن بارد هي كأوساسن كارن قرآن بارد يلتم قانيك لات بام مينو كانو بو شايد غربر دويمي داشت إقبال قرآن پڑن آوائز مز اوردرا مول دوبنس إقبال غبرة مي ونائي نا قرآن بارد يجدبن باير الله ياشو مينن اشن بارد ياشر مين كان بوزن بكاسوس كارن يكا مول ونن قرآن پڑ رود بي پڑن دوبن وچو سوچ بار بار مول يمن ورد ونسوس إقبال غبرة دا پائمي قرآن پڑ أنا أقول لك أن باب صبا بوشوسنا قرآن پڑن مول دوپس إقبال يم دتسو قرآن پڑکنا سنا روزك إقبال صح بدلك سنا عشق إقبال سلج قد دلس قد لجس دوپن مول چون میں ایمان ينن امپت لگون قرآن پاک اسمز گوتا کیا لگون نحل دونج دونج چا الگ الگ أرتشي ديوان إشكى نبي اسمه دونج كيا أرتشي ديوان إشكى إلهي اسمه دونج أرتشي ديوان إشكى قرآن اسمه دونج هنا دونج شاء الله غالق يمس يستاي كدي يمس يس الله أكبر إشكى خدا تيل كانش غالب كاش تمش شنو بات هاي تبان واسن يل إشكى نبي تكانش غالب كاش تمشون جنة تباسن كيه حضرت مفتي محمود صاحب شيخ الهند رحمة الله عليه تاچا پاي تم كيوش اكثر جنة سنو مخاطب كاشت اي جنة كيا اي جنة تجھ میں حور و قصور رہتے ہیں میں نے مانا ضرور رہتے ہیں اے جنة تجھ میں حور و قصور رہتے ہیں میں نے مانا ضرور رہتے ہیں آج جنت میرے دل کا طواف کر مجھ میں حضور رہتے ہیں اللہ اکبر اچ الگ الگ دونج ہاں اخ شاعر اس امی ونت اس کو رب سود اس غالب کیا گوس میں تو نہیں دوں سوس ونن جنت اس دبن جس جنت سلامت رہے زاہدوں کو جنت سلامت رہے زاہدوں کو یا اللہ ہمیں تو آپ کا سامنا چاہیے ہمیں تو آپ کا یہ چھو عشق یہ میں سیسو عشق دھونج لوج اقبال سوز دمر موال گبرو تلا دھونج دی اقبال اندرس دھونج کیس دھونج تیمس آس غلام تیمس غالب بننا والی بخش سوچ بیان کرن اقبال اندر یل پت قرآن لوگ رات اس پڑھن تاچا بھائی انس خواہد مست کے قوم اس خاص اقبال پراد بناونی نہ حس اشل کا خواہد منون پراد بناونی آلو پراد بناونی بات رننی بریانی بناونی اقبال اس سے خواہد مست تاچا بھائی کی اس خدمت کرن اقبال اس رات اس قرآن پڑھن سو خواہد مست دو اس قرآن تا پستراون تو تو اس تت پر اوش آسن سو اس آسن یل گمت اوش سو تو تو اس اوش آسن کیم ہورمت اقبال پترس فکر کوت لگون پترس نیرت دبن وہ معزز تھے زمانے میں مسلمہ ہو کر اور ہم خار ہوئے تاریخ قرآن ہو کر سائنے اپت میں قوم و لب عزت تم لب مقام تم لب مرتب وجہ انہوں نے قرآن کو پڑھا تھا تم جد قرآن اس عروج تم جد قرآن اس عزت تم کر قرآن اس ریسپیکٹ اللہ تعالیٰ ان کر تمہیں کیا عزت عزت عطا وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر اور ہم خار ہوئے تاریخ شیخ الہند مفتی محمود صاحب یم اس جیل کیا اس مالٹاس مس پتلیم توڑ درائی تو اچھا پائی تمہیں کیا فرمو فرموک یہ میں جیل اس مس سبق لوگ میں باشو مسلمان ہم پشتی چھ دائیو چیزوں سویت مسلمانیم زلیل گئی مسلمانیم رسوا گئی تاکس وجہ چھے فرموک آخ چیز یمو کر دگا رب سین کتاب سیت قرآن اس کر ایس ظلم اچ پڑھنو قرآن پت فرموک دویم وجہ فرموک دویم وجہ یس مسلمان پانوین اختلاف من چھو ڈوبیت لڑائن من چھو ڈوبیت حکم کفر دنس من چھو ڈوبیت یہ دو چیزیں مسلمانوں کو برباد کر رہی ہے
علمی اختلاف گو پنی شوئی حکم کفر دین لک لک کڑنی ماج لک کڑنی بن لک کڑنی مزاق اڑاون اور بیاک فرمو قرآن کیا قرآن تروی مو کشیر منسو ساری خود زیادہ ظلم گسن قرآن مجید سویت کات سویت بالخصوص ترابین منس نتوس اللہ تعالی نے کتاب کرن سے عطا وسنہ اللہ اکبر نحس قرآن سبحان اللہ لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله اللہ پاک فرماتا ہے اگر میں اپنے اس جلالی کلام کو پہاڑوں پر نازل کر دیتا وہ پہاڑ چکنا چور اور ریزہ ریزہ ہو جاتے لیکن اج دبس بوہرے نماز دے اج تو قرآن یہ کیسن چیز رسمن خطر نمبر آک بابا زو کٹن خطر تیچھا باب بکلیو نے باشو نے یہاں نیرن وال وال حس قرآن بیج دوت ماہر نے سوش کیا جوت پوچھو برش کوڑی کور خاندر پوچھو نے ورین پڑھ لو نے قرآن کی ہاں خاندر ویش جو ور سوش ہاں یہ کیا کہہ رہے تھے میں پڑھ ہوئی رسم رواجن مکان چو بناون پچھو بنا وستاد اس وستاد شال پر اسا ترایا خیور پہن کیا ترایا کیا ترایا کیس اتھ منچ قرآن تھاون ادب حض ادبس منز کس پوش اس تپر گئے سلطانی نفر چھنا ادبس منز تھو اک شالا پھر تو چھا شالا تھاون ہور اچھن عمری پلن اتھ توڑ کی چھا کات ان یل وڑ وال ہونی قرآن دل پہ ٹول لاگو اشکر قرآن سے ظلم نتوس قرآن ذکر للعالمین هدى للمتقين الله تعالى فرمى الف لام را كتاب انزلناه اليك لتخرج الناس من الظلمات الى النور يا رسول الله صلى الله عليه وسلم آپ پر جو میں نے قرآن نازل کیا ہے نا اسی کی وجہ سے آپ لوگوں کو ظلمات میں اندھیرے میں اور گور جہالت سے نکال کر روشنی کی طرف لا سکتے ہیں نور کی طرف لا سکتے ہیں کیونکہ واحد ایک کتاب ہے جو سنگ دلوں کو مومن بناتی ہے مکہ شریف کے لکن یمساد نبی سوز روپن قرآن ہے تو جب آئی تم کدھر جاہل آس تم کدھر ان پڑھ آس تم آس زندہ کرن کوڑن دفن بلکہ اگر کون سے جوان کوڑی کیا جوان خاندار گزرے ہو کیا گزرے ہو تم اس آج دفن چیکیز گزرے ہوئی جوانی مز خاندار تم اس آج دفن چزال سا پان کیا زال ان پڑھ لو بچھو تم اس آج پہن خودکشی کریں اگر میں سب بھائی خاندان چاہ ایسا خودکشی مائن ہم نے تم تیل چا پائی کیا اس پیون کرن یمیس جاوینی مز خاندار گزرے ہو تیمیس اس پیون گسن گانس مز اونٹن سویت دون ورین بھی ہون اونٹن سویت چون چون اور دائی ویر اس اس تیل نیارن نیبر یل سا پروف دیا تیم چو پانون شرم گاہ کرمت اونٹ سویدن شرم گان سویت ٹچ یہ جہالت تھی ایسی جہالت تھی ایک مرتبہ وہاں ایک لونڈا اور لونڈی آگئی بے علاق پیٹ تمہ لوگ کعبت اللہ استواف کرن کیا لوگ کرن پت دب تمہ دب گئے اسکیز کرو مکرن پالون مستواف اس کرو پالو نیابر کیا کرو تمہ کر پالو نیابر تمہ لوگ ننگے کرن کعبت بچ کن تواف لڑکن ایک لڑکی ایک اس نارت پیٹ رو چھنا تواریخ کرن مجھو واقع لکھت لڑکش کرن برون بٹ تواف لڑکش پات پت کرن تواف ایم گئی گال تسمن مبتلا شیطان گو نا حیل شیطان گو غالب یمو چون کعبس بتھ کن بدکاری کرت رب سن عذاب گو نشر یم گئی وٹ شمن بنے کنز یشنا عذاب مکہ شریف کن وچو تو پرد کوتا تو جہالت کوتا اس تما تجم کنز تھا کعبس مز دوب گو ربن یتن دت کوش مو اچ خوش قسمتی یہ کیا چھ تما لوگ تمن منگون دوب کی مناو کای تمو وٹ تما نو عذاب یوز جہالت اسی جہالت کے دور میں اللہ تعالیٰ نے نبی کو نازل کیا اور مبعوث کیا اور نبی کو ایک کتاب عطا کی تات قومس جن کے پاس کوئی تہذیب نہیں تھی کوئی کلچر نہیں تھا کوئی تمدن نہیں تھا ماں باپ کے حقوق کا پتہ نہیں تھا بہن کسے کہتے یہ پتہ ہی نہیں تھا بھائی کسے کہتے پتہ ہی نہیں تھا معاشرت کیا ہے اخلاقیات کیا ہے آداب کیا ہے تہذیب کیا ہے تمدن کیا ہے تمام چیزوں سے بے خبر تھے ان پڑھ اور نکمے تھے تب جا کے اللہ نے نبی کو بھیجا اور قرآن کو بھیجا قرآن نے ان کے دلوں کو بدل دیا
وہ صحابہ اللہ اکبر جو کل تک دور جاہلیت میں تھے انہی صحابہ میں صدیق اکبر نکر کے آیا، انہی صحابہ میں فاروق اعظم نکر کے آیا، انہی صحابہ میں عثمان غنی نکر کے آیا، انہی صحابہ میں علی المرتضی نکر کے آیا، انہی صحابہ میں حضرت حسین نکر کے آیا۔ کس وجہ سے؟ قرآن۔ وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، اور ہم خار ہوئے تاریخ قرآن ہو کر۔ اس کے چھن قرآن کی عظمت تو اچھا پائے، وجہ کس مین؟ وجہ چھ مین اس چھ اومت وراثتی دین۔ کیا وراثتی دین؟ مطلب اس کے روزن دین اس قدر قرآن اس قدر اس ملو وراثت اس منز دین، اور یلی وراثتی چیز سنا کان میلن تمی چھن قدر روزن۔ یت کا سائنن پرینن زمینس کمائی کمائی چھو یمن ٹک سور گومت گو کہ نہ بچارن پرینن، زمین کمائی کمائی گو یمن خون پسینہ اکھ پرینن نہ، یہ بس نئی پت نئی چھ ستب اس میرا نہ ورا سکی سوئیں کن کن تو سوری اس چھ گام اس دمان ٹرک سٹاس ٹربو سوئیں کن کن تو سوری اس چھ نیم گاما یمن بچارن اگر دائنس گز یہ تھوئی کے منظر شراخ لگن چھنا محنت چھک لج مجھ اس کیاز نہ قدر اچھو وراثت کیا چھو یہ تو ایک اچھا دین وراثت اسمس اچھ پینی محنت کیس اسیل ہسپیٹل اسمس ہوئی اس کو رکھتے کھڑا کھڑا گوڑنے تھی اللہ اکبر اللہ اکبر اشہدو اللہ الہ الا اللہ اشهد ان محمد رسول الله گو اس ملو گڑا یون یون تعارف کم سوند رب زند اس ملو گڑا تعارف رسول اکرم اسل بڑ پن گئی اس وش مول نماز پڑھن وش نہ اس وش موج پن نماز پڑھن اس ملو نہ وراثتی نہ پی پونس برن نہ پیو زو دون نہ پیو کی دون نہ بجائک شرن زا نہ لائق کن زا اس روز نہ قرآن قدر او بے نمازو بے نمازن کیا روز نماز سن قدر نماز کی قدر حسین سے پوچھو جس نے کربلا کے میدان میں زیر خنجر بھی سجدہ نہیں چھوڑا اوپر تلوار تھی نیچے حسین کا سر سجدے میں پڑا تھا بے نمازن رٹ ضرور حضرت حسین کاش چاسم ایک لٹ سجدے عشق کرمت اس ملو صوفان پر دین اس کے دینش قدر دینش قدر پرسو رسول اکرم صلی اللہ علیہ وسلم اس ہائے افسوس یہ میں چورس آو کرنے ریت حضا یس تلنے دپن اس مکی کی چھو ڈیلیو مت نوز باللہ من ذالکہ کیا چھو نہ سوینس نبی سوتو سکا گاتم سوینس نبی سوتو سکا اکلی وول تیمی سوینس دین خات دیم کافری چھو ڈیلیو مت نوز باللہ من ذالکہ کیا ہمارے نبی کا دماغی توازو نہیں تھا نوز باللہ من ذالکہ سوینس نبی سب سوز دا پاہمی دیلی تیمی سوز دا سمجھیں سوین دانا وہ دانا کل قدم رسول سبحان اللہ وہی اول وہی آخر وہی قرآن وہی فرقان وہی یاسین وہی طہا لا یمکن الثناء کما کان حقا بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر ربس وشد یا ذات علم اسمز عملن مز کمالات یہ کیا فچو سوچ سوری نبی اس نش مگر تلتا اس ون یہ چھو نوز باللہ مجنون نبی اوسا مجنون یوسف گھر پت گھروز گھسن اللہ کی طرف آؤ وہ کیا مجنون تھا نوز باللہ جنت کی طرح آؤ وہ کیا مجنون تھا تائف اس مزائی نہ کہنے لائن خون وقت نہ وہ کیا مجنون تھا نوز باللہ لکھ آئی نہ کرن کوڑی لکھ آئی نہ کرن زکوڑ سوزک نبیس بیک وقت طلاق دت گھر نبیس نبیس وائی تا تکلیف گھر کے چھو یہ طلاق کا دون کوڑن وہ کیا مجنون تھا نوز باللہ
اسہ ملیو صوفاہس پہ دین اس دینش قدر تھی کرو انتظار اللہ تعالیٰ چھن پہ تم زرناون یم نا قدر ونان لا تبدیل لکلمات اللہ اللہ قرآن کو تبدیل نہیں کرے گا اللہ تیرے اور میرے لیے دین کو نہیں بدلے گا پھر کیا کرے گا وَإِن تَتَوَلَّوْ يَسْتَبْدِلْ قَوْمًا غَيْرَكُمْ ثُمَّ لَا يَكُونُ أَمْثَالَكُمْ پھر وہ مسلمانوں کو ہی بدل دیتا ہے جب مسلمان ناشکر بن جائیں گے نکمے بن جائیں گے نمازی کے چوری بن جائیں گے قرآن سے دور بھگنے والے بن جائیں گے اللہ سے بغاوت کرنے والے بن جائیں گے نبی کے باغی بن جائیں گے وَإِن تَتَوَلَّوْ يَسْتَبْدِلْ قَوْمًا غَيْرَكُمْ ثُمَّ لَا يَكُونُ أَمْثَالَكُمْ پچ اللہ تعالیٰ مسلمانوں چھکن یہ یہودی بن جاتے ہیں عیسائی بن جاتے ہیں مرزائی بن جاتے ہیں اور اللہ تعالیٰ پالی ووڈ اور ہالی ووڈ میں ان کو نکال کے لاتا ہے دین کی خدمت میں لگا دیتا ہے وجہ اج بنو نا شکر رب چھ سان دین محتاج اس محتاج کیا اس گا قرآن سوچ کرنے سان گرن مز گا قرآن ات کمرس مسن اس گا سگریٹ چین تھی کمرس مز تک قرآن پاکس گا سہ دہ ٹچ گھن ہائے افسوس ترٛوہن ورین رچ رچ گو نٲزل پٕنٛژٕہ وُہر جوان چھُ وُنہِ چھُنہٕ قرآنٕے وۄتھان تُہۍ کُس بُتھ دِیو حضرت حُسینس تُہۍ کُس بُتھ دِیو صدیٖقہِ اکبرس تُہۍ کُس بُتھ دِیو امیٖر معاویہس تُہۍ کُس بُتھ دِیو عبید بن کعبس عبداللہ بن مسعودس ژتجی ؤری چھُ دپان مےٚ چھُنہٕ زیٚیہِ پٮ۪ٹھٕے کھسان قرآن ہایا ژےٚ کیاہ کوٚرُتھ ژتجی ہن ؤرۍ ین رز تہٕ غزہ لگی پروردِگار سُہ ترٛایا یلہٕ تتہِ تہِ کیاہ گوٚو غفور الرحیٖم رۄب چھُ غفور الرحیٖم اتھ ما چھُ انکار تٔمِس جہنم بنومُت سُہ کتھ کیُتھ تٔمِس چھُ جنت تہِ پُرُن تٔمِس چھُ جہنم تہِ پُرُن یہِ خاک اپنی فطرت میں نہ نوٗری ہے نہ ناری ہے عمل سے زندگی بنتی ہے جنت بھی بہرحال شبہِ قدرِ منٛز چھُ آمُت قرآن عطا کرنہٕ قرآنس کٔرِو قدر کیاہ کٔرِو بعض دفعہ دپان جوان کیاہ چھُتھ پوٚرمُت لگیو دپان ایم ٹیک حظ ماشاء اللہ بی ٹیک تہِ حظ ماشاء اللہ ایم اے تہِ حظ بی ایڈ تہِ حظ بہٕ چھُس دپان منٛز میانہِ جِگر گوشو قرآن پوٚرمُت دپان خانٛدر کٔرِتھ حظ وۄنۍ کر آ یہِ چھا کٲنٛسہِ بروس سُہ بچہِ خانٛدرس تام زندگی پٮ۪ٹھ کیاہ بروس چھُ ہتا میانہِ جِگر گوشو لوٚگ سے بلاے کۭتیاہ جوان چھِ یِم کالچن شٔنگۍ صُبحن ؤتھنہٕ کۭتیاہ خواب ٲسِکھ ہاے افسوس أڑۍ ٲسۍ گٔمٕتۍ نیٖٹس کالِفاے کیاہ کتھ ہاے ہاے وۄنۍ ٲسۍ پیاران ڈاکٹری کتھ خواب روٗدٕ خواب ژےٚ شوٚنۍ کۭتیاہ جوان تِم یِمن دِلس منٛز اوس انجیٖنر بننُک شوق ہاں ہوسٹلسٕے منٛز شوٚنٛگ تٔتی آوُس مَلکُنۍ موت انجیٖنرِنٛگ روٗز کتہِ خواب روٗد کۭتیاہ اَڑٮ۪ن اوس جج بننُک شوق اَڑٮ۪ن اوس ؤکیٖل بننُک شوق مگر شوٚنٛگہِ مَلکُل پوٚتھ ما چھُ ڈِگری وۄنۍ پیاران آے شِکار کٔرِن ہاے افسوس یہِ موتھ یُس چھُنا یہِ چھُ سُہ پَزر یہِ چھُ نیٚچِس کران مٲلِس نِش جُدا یہِ چھُ ماجہِ کران کورِ نِش جُدا یہِ چھُ بیٚنہِ کران بیٚنہِ نِش جُدا بٲیِس کران بٲیِس نِش جُدا میانہِ جِگر گوشو یہِ حقیٖقت وٲلِو دِلن منٛز دُنیا دوکھا ہے دُنیا دوکھا ہے یہ آنکھوں کا فریب ہے یہ آنکھوں پر پڑا ہوا کالا پردہ ہے کالا چشمہ ہے آنکھ حقیقت چھو وہ دیکھو اللہ کا راستہ ہے نبی کا راستہ ہے وُنہِ چھُ موقع اللہ سے وفا کر جاؤ نبی سے وفا کر جاؤ دین سے وفا کر جاؤ قرآن سے وفا کر جاؤ وگرنہ ملک الموت شکار کر دے گا کوئی شراب کے نشے میں ہوگا ملک الموت آ پڑے گا کوئی پھکی چلاتا ہوگا ملک الموت آ پڑے گا کوئی ناچ گانے میں ہوگا ملک الموت آ پڑے گا کوئی ٹک ٹاک پہ ہوگا ملک الموت آ پڑے گا جب وہ چہرہ دکھائے گا افسوس دنیا بھول جاتی ہے پھر آگے راستہ کھل جاتا ہے
پتسری کرخ نیت ہے افسوس جب تھا جب داخت چل سب ساتھ پڑا رہ جائے گا جب لات چلے گا بھنجارا ایمی چند پانس پانی حقیقت کھول پانی چشم کھول تو سوئی جوان بکت چوز گتن اپنے من میں ڈوب کر باجا سراغ زندگی شاعر چی ونن تو اگر میرا نہیں بنتا نہ بن اپنا تو بن من کی دنیا ساز و مستی جذب و شوق میں نے جگر گوشو مختصر جوانی چھو پروردگارن دسمس میت توہیت ہڑا بلائی لگو ات کریو قدر ہڑا قیام دسمس آگش نبی ونو یشو میون امیتی سو آگش نالمیت راتون سنا آگش چالم اشنش تلت تیس عمل مکریو نبی چالی اشنش ہڑا تیتے گا صدیق اکبر ونن یہ میرا بیٹا آ رہا ہے تیتے گا اس کوئی دو میں نے ماجو بینیو بوئی لگو بلائی فاطمت زہرہ گا اسو نالمیت راتین عائشہ صدیقہ گا اسو نالمیت راتین تلت پینس پردس کریو رچ تلت جوانو پینن جوانن کریو رچ تلت کالچر شنگنی ویزی اسو تائفک سفر کرن یاد منز تلت شنگنی ویزی اسو قبر کی پکار کرن یاد تلا مزہ شو سوچن سو نبی صاحب کیا اس روزے رسول اسمز کرن یل سائن بدکاری ہائی لائٹ آشن گتن یل سون شراب آش ہائی لائٹ گتن یل سون پھلکی تا ڈھاک آش ہائی لائٹ گتن تلا پنن جوائنن کریو قدر یلا سو قیامت اسمز وائن سوکن سوکا دفع گچو بزان ہو نکیا ایس کچھ چھتے میں سوار ہوئی ایس چھو رب سن فضل نبی سن شفاعت چھنا اگر تم نبیان چہرے انور پھر اس کو گژھو سو ہا چھو ناراض توڑ ہا چھو عمل گژھن نبی اس نش برسوار دو یل واتن چھنا عمل ہائے افسوس تمس نبی سے بس اس تے تکلیف گژھن احساس نہ ایک آز اس خوش میں امتی چھو ایم دم کرم توبہ یل اس یتی نیرت بے چمو شراب یتی نیرت بے کرو بنی مزی از اش نبی خوش دب از کرن امتک جوان توب کیا کرن از کرن بینی مازن توب از کرن چرسس توب از کرن فکی توب کانش کوڑ کن وچن نکیا پندن چشمن کرن راش نبی اش از روز رسول اسمز خوش اش نا یلی توار شراب آج گسن تو اینو تصور اگر نبی اکرم صلی اللہ علیہ وسلم تمو چشمو آخ اوشکتر سائنیو گنہ سبب ووت سچنا حلاکتی سچنا بربیدی اشکے جتوس تیمی ود سائن خطر ودن کوتا ودن سار چودشت ویری یہ تیل اولاد تو چھو گزرن مول موش گواڑنی کے ترجم دون یاد تھا ان پچھنا مشتی گتن سار چودشت ویری گئی سو نبیوس تیم دو فرماون اللہم اغفر لی امتی اللہم اغفر لی امتی اللہم اغفر لی امتی رب میں اس امت اس کر مغفر یہ مونو صرف نیا کن یہ مونو نمائز گزار وہ چو شرائب تو انہیں تم دعا سمز انہ شرائب کیس تھا انہیں تم زیاد اس کیس منہ احسار پھرا بوش اس کیس چھو نبی سز تڑپ یاد اس کیس چھو سی چہرے انور پیور یاد اس کیس چھو دم سن دم دعا پیور یاد اس کیس منہ احسار پھرا بوش یہ دیکھا روپی ہاتھ دیو اور وزم اسے ومری تیم اس گھلوئی بھی کرن نبی نے اس جنت جواتا رب سن تعرف کرنو تیمی سائن زندگی بدلا اگر نبی یہ ہو اس آسانا بطر بیٹھ کے آسانا تجوا خوش ہو اس تا آسان بیدرن پیٹ تجوا خوش ہو اس تا آسان سات خدا اچھا آکھ خدا مود بود وسیل چھو رسول اکرم رب از دمی رب شکر اچھا چا کوئی مانن اچھا چا آخ خالق اچھا چا آخ مالک اچھا چا آخ رازق اچھا رازی رب نبی صبر کر رو چون تارب سو نبی چاہت میں ناراض وہ چو اچھا کس بچائی تیر سی ناراض گیرش رب سی ونو تب اس رب نبی صبر پانے کے اچھا سا زبان اچھو نا اپوز جاوان پیٹ اچھو دوک سائنی چشم چھو نا پاک رب اس میری رب پانے ونوز دبوس یا رسول اللہ سب وائکر اکسی تی ماں
أشكر بيوفاي كرنا أشكر بارثو أشكر رات وران كرت أش إنترنت أسمر وش كوتا تو وات مود كوتا أش نبي أش تو مود مود كوتا أش شراب چو كوتا وات مود كوتا أش نبي أش أفسوس أشكت كل جد أشكت يتصب بغاوة تبز نبيس كرن جوانو بلاي لغو قل سو غلط نبيس كرن وفا نبيس كرن وفا جوانر كرن راش جوانر كرن راش چشمر كرن راش جمچو امانت جواني چو امانت چشمو چو امانت راش کرو دوس نبی ون بگا قبر مس میرا امتی آ رہا ہے میرا روحانی بیٹا آ رہا ہے اشکر سے نارش اپ پر بخشن پروردگار اس رب چ حامی ناصر رب گش پر رحم کرن نبی اس دگاہ کرن یہ جرم عظیم کیا چھو کی محمد سے وفاتوں نے تہم تیرے ہے یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے میں نے جگر گوش ہو بلائی لگ ہو نبی سن تھیو دیان کیا تھیو قرآن پریو پنن جوانین کریو رچ یم چو امانت پتی موت کیا ہی اش تلن اکنت اک دہ اشنگو کالچن کیا کالچن جو بسترستل غور کرن اشنگو اچانک اچ مل کن موت انٹری موت چھ بان کن پڑا موت چھ شنگ چھ نہ اچانک اچ مل کن موت موبائل پہ یکن ہوتا اشتا چلن انٹرنیٹ سپے یکن نہ ہز اچ روزن یتھے کٹ ایتھے گچ رو قبض وینن ایتھے أمس كريم مالك الموت سلام كن ده بس أورب سيد بيجيا توي شو يحسن أز كش مالك الموت سلام كار ها كالتن كش دان ديون أشت تلين صبحن ين وزنا ون ين نا كيران آلاو غيري كيا جگر غوشو تلا ثود ويتيو تاي تاس وش مكلي ميت كيران وايلن سران پش بيت وايلن نا پات كيران پالو نيابر پات لاگن آب تراون پت ولن کفن پت برن توبودس پت کیا بت تلن انو تصور پت کرن گرک لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ پت کھولن قبر پت تراین قبر مز پیٹھ دن تم کم ٹھیل چھنا دیون پیٹھ تراون میت درائے سری ام پتن فرشتہ وت سے تھود نادان سمجھ بیٹھا ہے موت کو انتہائی زندگی نہیں نہیں ابتدائی زندگی ہے واتس اٹ ہود ایتی ونس پھیرش دبس واتس اٹ ہود اے گڈ سوال جواب کیا من ربک وان سروب کوش اگر نیہ کوس یہ دبے ربی اللہ ما دینو کا دین کیا اوسی دین الاسلام پتن پڑھ تھوت تل مگر سپہر اس وچھن لایا کیا تو اچھا پے پڑھ تھوت تل کسی ان تو تھن رسول اکرم زلف لہرا کے وہ جب آئے گا کیا بنا شاعر زلف لہرا کے وہ جب آئے گا قیامت سے پہلے ایک قیامت ہوگی اللہ اکبر سبحان اللہ تم زلف ہاں واللیل دا سجا والضحا سو چہرے انور تم چشم تم رخ مبارک واللیل دا سجا تم زلف ہت سو امام ہت یلی مو گوش مبارک پہ تم زلف ہت اللہ رحمت نبی سو روب سو دب دب سو جلال اللہ اکبر پتہ چھن تم دندان مبارک یالا پتہ نیکس ان بٹھ کین وان سا یم کم گئی
باتسوين إشكس مزي هذا رسولنا هذا نبينا أيتي تراس نبي سب سكرات مبارك شيء كياشي أجر غناغاروس دبنس من ربك رب كسوشي أفسوس أرد بين لدكي بابار أرد بين إنترنت أرد بين فيسبوك أرد بين تيك توك يم روبن بنو متوس أيا ما دينو كدين كأوسي يد مغربي تهذيب كغندي عندي girl friend boy friend تهذيب ميرا دين ثا كريستيان كات ميرا دين ثا يهوديت ميرا دين ثا إسحاقت ميرا دين ثا باتين بارد ثوتل باتين رسول أكرم دبنس ترى بريزنا يمكم إذا بريزان ناي هاي أفسوس أم كوت شباب نسيبي نبي أسكر بانس بتكني أك أمتي إنكار بزانت نه أم كوت شكان باد نسيبي أم كوت شكان زوال كيس كليه جيته هو أسكو دهون كوتش بكن كوتش هم كدر جا رهه هم هم كهان جا رهه کہنا نہیں کچھ ان سے یم چھپا یم کم گئی شاعر دپن یمن یہ واتھی رو نا اتھنت دپن کہنا نہیں کچھ ان سے بس دیکھنا انہیں غور سے جنہیں منزلوں پہ خبر ہوئی کہ راستہ کوئی اور تھا امیشو واتھی مشروم میں نے جگر گوش ہوں نبیس کروا وفا تلقوز جوان دون بکر نبیس وفا اي بلائي لگو تو آت پتر إِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ يا رسول الله سم شب قدر منز گو کیا نجل شب قدر گئی کیا روب پانے فرماؤن وَمَا أَدْرَاكَ مَا لَيْلَةُ الْقَدْرِ توي کیا زينيو شب قدر گئی کیا یہ کس ونن اللہ تعالیٰ حس اہمیت حس اش فکر دارن تا توي کیا زينيو شب قدر کیا حس چو ربا سوئی ون تلی رب فرمان ليلة القدر خير من الف شهر یہ چاو ساس بدو رتو کھوت ابزر راہ تو یہ سو رش کمن پر گسن بنی اسرائیل کن پر یہ چاو کم کھوت ابزر راہ یعنی اگر کانش بنی اسرائیل ساس رتو جہاد کر تو بیجو شیب قدر مز کھڑا کیا بیجو تو یہ چھنی مدن بات کیس تمن آئی کسرت دن تو یہ آئی برکت دن اور یہ تو یاد کہت تنزل الملائکة والروح فيها بإذن ربهم كل امر ام دچ دنیای زمین اس پٹ نازل گسن کم تنزل الملائکة کم والروح بيكوس جبريل امين على لقمت ايتنا روح اس چ مراد عيسى عليه السلام كوس على لقمت روح چ ايتن فرشتن از اك جماعت مراد على لقمت اك چ اكو فرشت مراد سو اك زمين و اسمان اس اي كيسات اكو لقمه بناي تو چ بور على لقمت نا جبريل اور اصل مراد چ كوس اما يوان كه كارني والروح فيها بإذن ربهم من كل أمر يمشي كيا كاره يوان آسماني كاره وبيك فاصلة هات كيا بيك كارن زمين أسبت نبي أكرم صلى الله عليه وسلم فرمو يم تشب قدر مز خدا خدا شن قيام كارن تمن كارن سلام كيا شكرن تاشا ذهن يتي كيا شكرن أما سلام كيا شكرن وجه وچو وجہ کیا چھو اصل مز اصل مز اللہ تعالیٰ ہن انسان بنانو فاصلو نیو کیا تو اچھا ذہن یہ تھی اب اللہ لگو دان تھی
ياللي الله تعالى هان إنسان بنانك فاصل بعد كده فرموا فرشتن ربنا وإذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خليفة قالوا أتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء ونحن نسبح بحمدك ونقدس لك قال إني أعلم ما لا تعلمون وإذ قال ربك للملائكة الله تعالى فرمو فرشتن كيف فرمو هيا فرشتو إني جاعل في الأرض خليفة بچوس يتن سوزن دنيا اسمز پنن خليفة كوس إنسان كيف يتن سوزن كوس پنن توي كيف چو وانن فرشتو ورز ربا تو سوز کر روي زمين اسبت إنسان قالو اتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء ربا تماز کرنی دنگ فساد کیا کرنی کیا کرنی لڑائی جگڑ خون ریزی مگر یہ وینک حقیقت اس پر کینچس حدس تائن پوز کات تاشا پائی کیز وینک پوز کات بوانن کیز شیب قادر چھنا یہ مچ متعین مچ یہ مجھ ضروری یہ ستو ہوئی نبی صاحب فرمو یہ کری ہون تاک راتن منز کیا چھڑی ہون تلاش اکوو چھا ترووو پنچ ستووو کنتر یہ چون ٹھوکیت کیا امید البتہ اصلا بزرگ جاد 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 پائیں فرماون اصلا جاد کات منز اشار میلن واریان صاحب صاحبن ہون بزرگانی دینن ہون ناتون ٹھوکیت امیدو نبی صاحب فرمو ایک ساتھ فرمو صحابہ میں آئی شب قدر ہاؤن یعنی تیلو اس کروں پر آکوئی ہوئی نیدر میں آئی شب قدر میں دا بو ون ہو تو اسو بن میں دا بو ون ہو فرمو بیل نیبر دراؤس میل تشریف نیبر ایتو سوان پھلوین پھلوین مسلمان لڑوئی سائنے مشراؤن تہند لڑائی سی تھی یعنی شب قدر یو اسے پانچ چھنے نیاو نومت تحت کیا چھو وجہ جگر امی چھو قرآن وانا الفتنة اشد من ال والفتنة اشد من ال قتل دنگ فساد لڑوئی شب قدر تگئی لڑائی وی مقدور ایس جگرن مز مبتلا حالانکہ کس حدیث پاک اس میں فرمو رسول اکرم فرمو صحابہ تمام انسان چو پروردگار بخشن سوائے چار افراد کے کت افراد تات مز فرمو کاک مالس ماجو نافرمان یہ میں وریس مالس ماج سے کات کرنے کیا لڑائی تو جگڑ کرنے واپس وہ تھک آج شب قدر مز یہ تھی مائے کی یال تروی ٹاٹ چٹن نادان تو چھو سمجھے سیون کیا مالس ماج سے اتنے کاتے ہی کرن یہ گسن کعبس تواف کرنے غیر تھومت کعبس کلو تو چھو سمجھے سیون مین جگر گوشا شب قدر چکسن شام پیٹھے شروع کر پیٹھ مغرب نمائز پیٹھے اگر مول موج ناراض ہو سی چھے روزن ہی حتا مطلع الفجر فجر بروٹ بروٹ گاس مجید مزنیر نبر مالس ماجرت کھور دپس موجی بلائی لگئی وندت لگئی میون زولو گئی میں کر معاف مالس ہے موجی تھی نت کرک وندر ہشی کتھا چھے میلین یمیس مول چھو رازی تیمیس چھو روب رازی ماجی ہندن کھورن تل چھو جنت مالس ہندن کھورن تل چھو جنتو درواز مول موچ نعمت میں نے جگر گوشو مالس ماج ما کریو نافرمینی یمن کریو قدر یہ چھو رب سون گاڑ گفت آسن یمیس مول موچ زند تیمیس خوش قسمت کیا چھو آز چکنا نیرن ڈیوٹی کالیج یونیورسٹی سکول دکان اس پیٹ پاچک صبح نوانا موجی موجی نیرائی
سۄ چھِ وَنان گژھ کوٚر مےٚ خۄدایَس حوالہٕ، چھے نہ وَنان، پَتہٕ گُزری سۄ، ییٚلہِ سۄ ییٚمہِ دُنیا نیرِ پَتہٕ آسیکھ صُبحن نیران نیران دِوان پَتھ کُن نظر، مگر تَتہِ آسہِ نہٕ کٕہٕنۍ وَنان وول نیر گژھ خۄدایَس. ییٚمِس مول موج زِندٕ تِہُنٛد سایہِ پوشنٲیِن، تِہنٛزن عُمرَن برکت. مٲلِس ماجہِ ٲسِو دیٖدار کران، مٲلِس ماجہِ ٲسِو زِیارت کران. تۄہہِ چھُ پاے رسول اکرم صلی اللہ علیہ وسلم کیٛاہ فرمووُکھ صحابا، ییٚمۍ مٲلِس ماجہِ اکھ محبتٕچ نظر ترٲو، اکھ محبتٕچ نہ حظ، مول موج چھُ گرِ بِہِتھ، یہِ آو اسن اسن، ماجہِ ترٲوٕن نظرا، رویس، دوٚپنس أنٛدری لوٚگ سیہ ؤنٛدِتھ، مٲلِس ترٲوٕن رویس نظرا، لوٚگ سی بلاے. نبی صٲب فرمو أتھی لیکھس پروردِگار اکہِ حجُک تہٕ اکہِ عُمرُک ثواب. اللہ اکبر. أسۍ چھِنہ دیٖدار کران، کر زِندس چھِکھ نہٕ کتھ کران، پتہٕ ییٚلہِ تِم گُزران چھِ نہ، پتہٕ چھِ أسۍ قبرِ کران دیٖدار صُبحٲے فجرٕ پتے فاتحہ پرنہِ گژھان چھنا، قبرِ کران دیٖدار. مول موج چھُ وٕنکیٚس زِندٕ، قدر کٔرِو میانے جِگرو، زِندن وٕچھو بُتھ، قبرِ پٮ۪ٹھ کیٚنٛہہ وٕچھ پَتہٕ ماجہِ بُتھ، سُہ چھُ وٕچھان تَتہِ میٚژِ بٔنِس بُتھ چھُنا. اللہ تعالیٰ کٔرِن سارنٕے ماجن قدر. تصوُر گژھِ کرُن اگر موج اچانک گُزرِ، سمجھ چھا یِوان، أسۍ ہٮ۪کوا سُہ بار ژٲلِتھ پَتہٕ دَپن چٲنۍ موج چھِ شیٚنگِتھ. رۄب کٔرِن تِمن ماجن مغفرت یِمن ماجہِ گُزرِمژٕ سانہِ والدہس سۭتۍ سۭتۍ، قبر کٔرنکھ پُرنوٗر، روحس کٔرنکھ سکوٗن عطا. مٲلِس ماجہِ چھِ قدر کرٕنۍ، کیاہ چھِ کرٕنۍ. نبی صٲب فرمو دوٚیِم نفر ییٚمِس نہٕ پروردِگار شبِ قدرِ منٛز چھُ بخشان، سُہ گوٚو شرابُک عٲدی، یُس ؤری کِس ؤریَس چھُ شراب چٮ۪وان. شرابس پٮ۪ٹھ چھِ بدتریٖن لعنت کٔرمٕژ رسول اکرم صلی اللہ علیہ وسلم، فرمُکھ صحابا شراب پے لعنت، شراب پینے والے پر لعنت، شراب پلانے والے پر لعنت، شراب بنانے والے پر لعنت، شراب بنوانے والے پر لعنت، شراب نچوڑنے والے پر لعنت، شراب نچوڑنے والے پر لعنت، شراب اٹھانے والے پر لعنت، جس کی طرف اٹھا کے لے گیا اس پر بھی لعنت، شراب بیچنے والے پر لعنت، شراب خریدنے والے پر لعنت، کسی کو گفٹ شراب کرنا اس پر بھی لعنت، اور شراب کی کمائی سے مال حاصل کرنے پر بھی اللہ کی لعنت ہے. شراب چھُ گۄناہن ہٕنٛز جڑ، بے نمازن چھنہٕ یہِ ژلانت، قرآن نہ پرن والٮ۪ن چھنہٕ یہِ ژلانت، شرابن کیازِ لعنت زیادٕ. وجہ ییٚلہِ شراب چھُ انسان چٮ۪وان، بے نمٲزِس چھُ موج بیٚنہِ روزان بٕتھِ کَنۍ، مگر شرٲبِس چھنہٕ پتہٕ موج بیٚنہِ تہِ أتھۍ یِوان. أمۍ سٕنٛدِ عقلہِ چھُ پردٕ پٮ۪وان، أمۍ سٕنٛدٮ۪ن چشمن چھُ پردٕ پٮ۪وان، أمۍ یا چھد لعنت کرٕنۍ چھِ گۄڈنٮ۪تھ کران کتھ دٮ۪ماغٕچ ڈیمیج کتھ. اِنٹرنیٹ چھُ سٲری چلاوان، آز چھُ نہ وٕچھان شرابیو لاجہِ ماجہِ تانۍ قتل کرنہِ، کرِکھا شرابیو لٲگۍ مٲلٮ۪ن ٹُکرٕ کرٕنۍ، شرٲبۍ خانٛدارو لاجہِ خانٛدارنٮ۪ن ٹُکرٕ کرٕنۍ، ہیو شرٲبۍ بایو لوگ بیٚنٮ۪ن ہُنٛد عزت تہٕ عصمت لُٹاوٕنۍ. اِنٹرنیٹ چھُو نہ وٕچھان، أسۍ یوٚتام وَنان ٲسۍ ہو یہِ حظ ژھٕنۍ تبٲہی مچٲیِتھ، تلا پھُکی خلاف تُلِو آواز، تلا ڈگس خلاف تُلِو آواز، ہم بولا کرتے تھے ڈگ کو بند کرو، شراب کے خلاف آواز اٹھاؤ، پھوکی کے خلاف آواز اٹھاؤ، جو سمگلنگ کرتے ان کے خلاف آواز اٹھاؤ. باپ سے بتایا جا رہا تھا آپ کا بیٹا شراب میں مبتلا ہے، یہ بغیرت اس میں نبی وہ چھوٹا ہے، دودھ پیاس چھس، آپ کی بیٹی ننگا ناچ کر رہی ہے، یہ بتا رہا تھا ابھی چھوٹی بچی ہے، تمی کوری وہی آج سکندل میں پھنس رہی ہے، وہی آج بدکاری کے اڈے چلا رہی ہے، وہی جوان شراب کو عروج دے رہا ہے، وہی جوان آج پھکی کو عروج دے رہا ہے، اسی شرابی نے آج باپ کو قتل کر ڈالا، اسی شرابی اور پھکی والے نے آج ماں کو زر خریدا، اسی شراب والے نے آج بہن کی عزت پہ ہاتھ ڈالا. آج جب کل کشمیر کے لوگ کہہ رہے ہیں آواز اٹھاؤ پھکی کے خلاف، ڈرگ کے خلاف، سمگلنگ کے خلاف،
میں کہتا ہوں نہیں نہیں رک جا ذرا ابھی ابتدا عشق ہے روتا ہے کیا آگے آگے دیکھو ہوتا ہے کیا وین کرو انتظار میں جگر گوشو بزرگو پنن اولادن ترو لاکم یہ منوک واپس شرائبن چون شیب قدر مز تو ماب گسن داخ کے فرموک داخ فرموک رشتہ چٹن وول کس ایک سریس پاکس مز فرموک لا يدخل الجنة قاطع رشتہ چٹن وول گیسن جنتس مز داخل رشتن دی عروج رشتہ تھیو برقرار رشتہ چون چٹن رشتہ چون چٹن بین منگن باین حصہ ات پہ کیا رشتہ ٹاٹن حق چھکنا بین منگن باین زمین ات پہ رشتہ ٹاٹن یل توتان اس بین ویڈیو کال کر وی کر تک حص منگت ہاں توتان کر ہت تل مے ہاؤ کم شر مے آئے ونس پھٹنس یہ مام نا ہو شر ہائے کس مے آئے ونس پھٹنس یل سوئے بین حص ساڑن خبر پہ چھ ویڈیو کال گھن کی نس کال تن گھن بلاک لسٹ کت ہے یہ آس آرورے خراب اس میں شر تو دروس اتھی وس کیا منگن یہ حق ات پہ رشتہ ٹاٹن کت پہ رشتہ ٹاٹن اللہ تعالیٰ دین نجات بہرحال رشتہ ٹاٹن والس تو مغفرت گھن بہ ون ہائی لائٹن مز ثورم کس اس دلس مز کن کین آس تھا کیا بگز آس تھا بگز تھا ول تو مغفرت گھن آز امی کر دل صاف لگس دل پاک نہیں تو پاک ہو سکتا نہیں ورنہ ابلیس کو بھی آتے تھے وضو کے فرائض بہرحال آز کے شب قدر مز فرشت وسان یہ تم سات ربا یہ کریں دنگ فساد کیا کریں آج چک رب دبان نیرو تنزل الملائکہ والروح نچو زمینس تھی دپو تم دہ کریں دنگ فساد آج دیکھو شب قدر میں کچھ لوگ قیام میں ہے کچھ لوگ رکوع میں ہے کچھ لوگ سجود میں ہے کچھ لوگ دعائیں مانگ رہے ہیں فرشت دبان بے شک ربا یہ تو زانک تو زان کتان روزن شب قدر سلام هي حتى مطلع الفجر کتان فجر استان بہرحال مجھے بیس شو واتن لاسٹ کلام آج شب قدر کیا میون جگر گوش اس آج تو روز محروم سہ رود محروم کیا رود کیا رود محروم آج گھن کم از کم محروم روزن آج کرو عبادت کیا کرو رقو ژور ژور شےٚ شےٚ قرآن پاک پڑھو پتہٕ کرو توبہ ربس منگو معٲفی دوپس ربس سانہِ زندگی بدلاو ٹھیک چھا مختصر کرو دعا دُزانہٕ بیٚہمو سٲری کُس دپان بہٕ حظ کر پٔتمہِ زندگی توبہٕ نبی صٲبس سۭتۍ کروا وفا پٔتمِس کروا توبہٕ تُلِو اتھ تھوٚد اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدا عبده ورسوله اش گواہی دیون اللہ تعالیٰ چھو سون معبود برحق حضرت محمد صلی اللہ علیہ وسلم رب سند بند سن آخری رسول اش توبہ کرن شرکس کفرس بدعتن رسوماتن بینمازی قرآن نہ پڑنس غلط تعلقاتن کانس ہند حق کھینس کانس دھوکہ دنس رشتہ ژٹنس کینہ تھونس تکبرس یا اللہ سون توبہ کر قبول الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ اجمعین یا اللہ سٲنِس حالس پٮ۪ٹھ کر رحم یا اللہ سٲنۍ خطا کر معاف سانہِ لغزش کر معاف سٲنۍ گۄناہ کر معاف یا اللہ بیمارن شفا یا اللہ حٲضر بیمارن شفا یا اللہ حٲضر بیمارن شفا
گوئی بیمارن شفا گرن اندر یم بیمار تمن شفا ہسپتال اندر یم بیمار تمن شفا یا اللہ یم دعا خطر ون تمن کر شفا واریاو کر فون اڑیو کر مشے جس نیک حاجت چک سکر روا یم بیمار تمن شفا یا اللہ لا علاج بیمارن شفا یا اللہ کنسر بیماری نش بچاو بکوش خراب گسنی نش بچاو کمر دائدو نش نجات میاد دائدو نش نجات یا اللہ جادو کرن حجات میں نش نجات تائیویزو نش نجات شہر نش نجات یم یم تائیویزر مز مبتلا تمت نجات یا اللہ ازماشو نش نجات عذاب نش نجات یا اللہ اس بچاو گمراہ گسنی نش اچک چا اک روب مونمت اس تو ہمیشہ اتھ پیٹھ دائم تہ قائم ربا اس چھ چا ورائے کنے گژھن اس چھ چھ اس چھ روزی اس چھ چھ کافی اس تو ہمیشہ پنن دری غلام اس دز نہ زہ دک یا اللہ اس چھ دز نہ زہ یا اللہ اس گژھن غلطی اس گژھن سہو خطا ذلیل کر ز رضا رسوا کر ز رضا اوبل کر پر دے یا اللہ سائن راسن پڑھ دے اللہ سائن دوان پڑھ دے اللہ یہ ان گٹن مز کردت پڑھ دے اللہ یہ جلوتن مز کردت پڑھ دے اللہ یہ خلوتن مز کردت پڑھ دے اللہ یا اللہ تکبر نش نجا یا اللہ ریاکاری نش نجا یا اللہ اسکر ہدایت یمن جوانن ہدایت یمن بزرگن ہدایت یم گرن مز ماج بین اتھ پھیلائت تیدس عزت اسراج تیدس عزمت عزت اسراج عصمت اسراج پاک دامنی کرو کتا تیدس پردس روچ یا اللہ سانیو ماجو بینیو کر ماہ رمضان اس خدمت وریہ چھ خدمت کرن یا اللہ سہرست خدمت افطارست نہ چھ دعا کن نہ رات کن اس ہکوک نہ بدل دت کی یا اللہ پنی بدل کرو کتا پنی جزا کرو کتا پنی جزا خیر کرو کتا جوانن ہز جوانی بچاؤ زائی گسنش یا اللہ سانی روز بچاؤ زائی گسنش یا اللہ آز کر مغفرت آز کر مغفرت آخ نظر دراو آخ نظر دراو رحمت تج نظر دراو مغفرت تج نظر دراو مغفرت تج نظر دراو یا اللہ وہی کیا کہہ جی یا اللہ وہی کیا کہہ جی یا اللہ وہی کیا کہہ جی تجھک نہ اس خدا یا اللہ تجھک نہ سور رب تجھک نہ سور خالق تجھک نہ سور مالک اس خود گژھو ژے ورائے سوچو دوبت بچوس خوش گژھن ییلہ تہ میری شیو اس آئے نہ یا اللہ وڑ کر نظر رکھ وڑ من جبریل دب جبریل حاضر گژھک یمن دز مغفر تو کے اعلان اتس سرٹیفکیٹ اتس کے یا اللہ آج کر مغفرت آج کر ہدایت سائن زندگی بدلاؤ یا اللہ جوان جوانی بدلاؤ جوان کوڑے تو جوانی بدلاؤ دید عزت ازرا شراب نشنا جا یا اللہ نش نشنا جا پھکی نشنا جا ڈرگ نشنا جا بینے باسی نشنا جا یا اللہ مجمس ہدایت آز تل ہدایت سان یا اللہ آز تل ہدایت سان یا اللہ بیمار شفا یا اللہ واریا چلا یا اللہ شفا کرو گاتا ایڈر چو دوان نکھدر کرو یا اللہ ہسپتال کرو گار آباد تم کرو کاز کھولی یا اللہ سوری سوز گھر بس یا تو سلام یم گھرن مز بیمار تمہر شفا یم تویزا ولی بھی تمہر رحم یا اللہ تمہر رحم یا اللہ رحم کر یا اللہ رحم کر ازمائش نش بچا عذاب نش بچا ناراضگی نش بچا یا اللہ ناراضگی نش بچا یا اللہ ناراضگی نش بچا ذلیل گژھنی نش بچا یا اللہ ہمیشہ کر یا اللہ نرمی عطا نرم دل کر عطا نرم زبان کر عطا پنن خوف کر عطا ہمیشہ تو دینس پہ یہ رضا گمراہ کرک یا اللہ یہ کفرس کن نک یہ شرکس کن نک ہمیشہ تھی توحیدس پہ ہمیشہ تھی دینس پہ یا اللہ وہی ون نبی سمس پانے دبک وہی کورس میں تو مات سید کرو یا رسول اللہ سب سید کر بہا یا اللہ وہی ون اس پانے
دبس وای کرک سید ماف یا الله ونسکی ماف کرک شکر یا الله وای کریو ماف یا الله وای کریو ماف اچ نبی سنت ناراض یا الله تمس وان فدا کم بی و بی کدبی که یا رسول الله سوال مول مجھ لگنی بلائی سوال مول مجھ گشنی قربان اساس دو خوی دل یا رسول الله یا الله وای ون نبی سمس وای روز خوش اش کر ہوئی نہیں وہیں گونا اش تو ہدایت اس پر اش کر ہوئی نہیں بیا وفائی کے یا اللہ رحم کر سائنن امواتن مغفرت یا اللہ امس مول مش گزرو مت تمن مغفرت یا اللہ نائن بڑبا گزرو مت تمن مغفرت یمن زان ہو کئی تمن تو مغفرت یا اللہ سائن والدہ است مغفرت قبر کر اس پر نور روز کر سکون اتا اتمنان کر اس اتا انساو خدا اشتم کر ماں یا اللہ یمن والدین گزرے بھی تمن مغفرت تمن ماج گزرے ہم تو تمن مغفرت تمن مال گزرے بھی تمن مغفرت بوائی بینی گزرے ہم تمن مغفرت ساتن نسلن دائن ہم گزرے بھی تمن مغفرت یا اللہ واریش بے اولاد یمن دعا خدر ون ترسن چوڑ دہا وریا پیٹ اور چو پندہا وریا پیٹ اچو پانی تاکہ کشے پانی ہمشیر یا اللہ تمامن کر صالح اولاد اتا یا اللہ بے اولادن کر صالح اولاد اتا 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 بے جوڑن کر صالح جوڑ اتا یہ بھی سس نیخ حاجت سکر روا یہ بھی سس نیخ تمنا سکر پور بے روزگاری کاس یا اللہ کوڑ مالن کر پرد پوشی پتر پمتن کر دستگیری پنن اثرٹ کر یا اللہ ایکسیڈنٹ نش نجات غیرات نش نجات ہنتمنگ مرن نش نجات ازمائش نش نجات لا علاج بیماری نش نجات پنی عذاب نش نجات یا اللہ یس نیخ حاجت سکر روا یم طلبہ طالبات پرن دمن کر کامیابی آتا یم طلبہ دعا خود رون من کامیاب کرو یا اللہ یم آز دعا خود رون من کامیابی کر یا اللہ سائنن عمرن برکت ایمان از برکت عملن برکت صحت از برکت مساجد کرو آباد مدارس کرو آباد خانقاہ کرو آباد دینی قل کرو آباد علماء حقن کر حفاظت سائنن اساتذان کر بہترین بدل آتا یا اللہ یتی دینی مدارس تمن کر حفاظت یا اللہ یا اللہ یم خار منگ رسول اکرم صلی اللہ سب تم خار کراتا یم شروراتو نش پناہ منگو تمہ نش دیش پناہ یم منگ دیت کراتا یم منگن پجا منگن کی دیت کراتا یم ساری دعا کر قبول و تو فعل رسول مقبول صلی اللہ سب